انقلاب آڻڻ وارا آهيون ۽ انقلاب آڻڻ سان انقلاب آڻڻ ڪنڊن جي سيج هوندي آهي. اها ياد رکو. هتي مشڪلاتون توهان کي جام اينديون. هتي توهان کي ماڻهو ملندا اهڙا ڏکيا، توهان کي ٻارن جا مسئلا ملندا، پر توهان کي انهن کي انهن کي لتاڙي اڳيان نڪري هن ٻارن کي توهان کي اڳيان پڄائڻو آهي. انهي لاء ڀٽائي سرڪار جڏهن سسي ۽ پنهون جو توهان قصو ٻڌو هوندو، پنهون جڏهن کي کڻي ويا هليا، ان جا ڀاء وٺي ويا هليا ته سسي ان جي پويان وئي. سسي ان جي پويان وئي ته انهي جي ڀٽائي صاحب وري منظر ڪشي ڪئي آهي ته من ڪيئن هو ان جي پويان وئي. ڀٽائي سرڪار جتو اٺ ويري، اوٺار ويري، ويري ٿيڻم ڏير. پهريون ويري ڪهڙو آهي؟ اٺ. ٻيو اوٺار، اوٺار معنيٰ اٺ کي هڪلڻ وارا. ٽيو اٺ ويري، اوٺار ويري، ويري ٿيڻم ڏير، ڏير جيڪي معنيٰ پنهون جا ڀاء. ٽيو ويري، اٺ ويري.